السلام عليكم ورحمة الله وبركاته، حياكم الله، أهلا وسهلا فيكم. أتمنى تكونوا بخيرين وصحة وعافية، جميع المتابعين والأصدقاء من تونس وخارج تونس، أتمنى تكونوا بخيرين. طبعا اليوم رحت المحل واشتريت كفتاجي تونسي. أنا من الأشخاص اللي أحب الكفتاجي التونسي كثير، يعني الكفتاجي التونسي والكسكسي التونسي هذه من الأكلات اللي أنا أحبها. الفريكاسي، اللبلابي، الهرقمة، هذه الأشياء أنا نحبها. اليوم قررت نفطر كفتاجي تونسي، خليكم معانا ونصور لكم الكفتاجي. مثل ما تشاهدوا هذا الكفتاجي، والكفتاجي مكون من بيض، بصل وطماط وبقدونس، كل المكونات تنحط في وعاء.